كونغرس محمد شريف درس حاجي محمد اشرف درس هور هور ربيع شير دولا موتي موتي باي بايو ايربار ما جهازا كاتو پہ چل کے آئی بیا تیرے گاؤں میں دیکھ بلم تیری قسم چالے پڑے پاؤں میں جیو گلہ بسان ایڈا مور گھڑو سنے دے مور گھڑو سوار ہوتا لہنیا سلام دین افتائی راسا اسلامی شاہ شاہ ایڈا شیر دولا آنیا شیر دولا لگتا ہم لگتا ہم لگتا ہم شير